بسم الله والصلاة والسلام على رسول الله نبينا محمد وعلى آله وصحبه أجمعين۔ أما بعد۔ مئے انشاءاللہ، اولاً ما شکر ادا کناں شمئے درستانی واجہانی کہ اللہ شکر چہ بعد شما وتی وقتا دیئے۔ اور انشاءاللہ مئے درس اولی درس ایں، اور چدا بعد انشاءاللہ دگہ ہوں مئے درس بنت باذن اللہ۔ اور اللہ تعالی جزا خیر بداں امام صاحبہ اور ایدگہ ہرچی کہ مسجد ءِ کہ آہاں موافقہ کتگ، اللہ یجزیہم خیر۔ انشاءاللہ مرچی ما مئے درس ءِ موضوع حج ءِ بارہ ءَ۔ تو چونکہ حج ءِ موسم نزدیک ایں اور بازیں برات مئے واجہ چہ اے ملکا، مئے آ ملکاں چہ رواں حج ءَ، چہ واسطہ مسلمان وقتے کہ یک عملے نیکین کاں، باید آئی ءِ احکاماں بزاں۔ چونکہ مردم نماز آئی سرا فرض بی، باید آ ضروری ایں کہ نماز ءِ احکاماں بزاں، چتو نماز وانی، پرچہ آئی سرا فرض ایں۔ زکات آئی سرا فرض بی، آ بزاں باید ایں کہ چنچو زکات کہ ہستیں دیگی ایں اور کیا دیگی ایں۔ ہمے ڈولا روچگ ایں، اگہ کہ سرا فرض ایں، آئی ءَ بزانت احکاماں۔ ہمے ڈولا حج، او اے ہوں عظیمیں عبادتے۔ حج، منی واجہ عزیزاں، اللہ رب العالمین آئی فضیلت و آئی قدر و قیمت نبی صلی اللہ علیہ وسلم دینا باز گوشتا، آیات باز آں حسابا، اور ہمے پیما احادیث نبی صلی اللہ علیہ وسلم سک باز آں۔ حج فضیلت آ من براتاں آئی ڈولا بزاننے کہ یعنی اسلام ءِ پنچ رکنانی تہا یک رکنے۔ اسلام ءِ بنیاد کہ استاں، یعنی رکن ہما یوشاں بنیاد۔ اسلام ءِ بنیاد کہ پنچ ایر کتگا، آہن توکا یکے چی؟ یکے حج۔ یکے آ حج کہ مسلمان اے عقیدہ بداری کہ حج اللہ فرض کتا اور ہر کسا کہ گنجائش آ پدا ہمائی سرا فرض ایں، انشاءاللہ اے تفصیل آستہ آستہ بیان با۔ تو اللہ جل جلالہ قرآن مجید تہا اے بابت فرمائنی، ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ سورہ آل عمران ءِ اے آیاتاں انشاءاللہ مختصراً بیان کناں، مختصریں وقتے ءَ شو باز وقتا و نظیراں۔ تو اشتوکا اللہ تعالی فرمائنی، ان اول بیت وضع للناس، کہ اولی لوگ کہ اڈ کنگ بتا مردمانی واسطہ، اولی لوگ کہ آ مردمانی واسطہ اڈ کنگ بیتگ، ببکۃ، آ بکہ ءِ تہا، مبارکاً، مبارکیں لوگے، وہدی للعالمین، اور ہدایت عالمین، پوریں عالم و جہانانی واسطہ۔ یک برے آئی معنی چو بیان کناں اور پدا انشاءاللہ تفصیلا بیان کنیں۔ فیہ آیات بینات، اے لوگا آیات ہستیں، نشانی ہستیں، اللہ جل جلالہ ءِ صافیں واضحیں۔ مقام ابراہیم، اے لوگا مقام ابراہیم ہستیں، ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ مقام۔ اور ہمے پیما، ومن دخلہ کان آمنا، و ہر کس اے لوگا کہ اللہ اڈ کتا اولی لوگ، اشیا پتریت اے لوگا، آ امن تہا ایں، آ امن و ایمنی تہا ایں۔ دیما اللہ فرمانی، وللہ علی الناس حج البیت من استطاع الیہ سبیلا۔ وللہ، اللہ واسطہ مردمانی سرا اے حج ہستیں بیت ءِ، اے لوگ ءِ، اے لوگ ءِ حج ہستیں۔ من استطاع الیہ سبیلا، ہر کس کہ اللہ گنجائش داتا، اللہ گنجائش داتا۔ ومن کفر، اور ہر کس کہ کفر بکاں، نہ منیت، چیا نہ منیت؟ یعنی اے حج ءَ نہ منیت، اللہ ءِ اے حکم ءَ نہ منیت، فإن اللہ غنی عن العالمین۔ ہر کس کہ کفر کا نہ منیت، تو اللہ تعالی چہ اے جہان ءَ غنی ایں۔ اللہ بے پرواہ ایں، اللہ کسی حاجت نہ ایں۔ تو اے دو آیات ایں۔ نی ادا ما شما اے دو سے چیز انشاءاللہ بیان کناں۔ اولاً کہ اللہ جل جلالہ اے بیت اللہ ءِ فضیلت ءَ بیان کن اور پدا ہمے حکم ءَ بیان کن مردمانی سرا حج ءِ۔ پیسرا فضیلت ءَ بیان کن، قدر و قیمت ءَ بیت اللہ ءِ بیان کن، فرمائنی، اول بیت وضع للناس، اے اولی لوگ ایں کہ مردمانی واسطہ دنیا ءَ اڈ بتگ۔ ایشی دو سے معنی ایں۔ یک معنی ہمیش کہ اولی لوگ ایں، یعنی دنیا ءِ تہا ٹوٹلی جہان کہ اڈ بتگ، درستینا اولی چیز کہ آ لوگ اڈ بتا آ بیت اللہ ایں۔ اولی چیز کہ اڈ بتا آ بیت اللہ ایں۔ یعنی آدم علیہ السلام زمین آسمان کہ اللہ تعالی جوڑ کتگاں۔ اور بعضیں علماء گوشی، مفسرین، صحابہ کراماں چے، یعنی اول بیت معنی ہمشیں کہ اول اول انسانا اللہ تعالی ایک مخلوق جوڑ کتا، زمین جوڑ کنگا پیسر اللہ بیت جوڑ کتا، اللہ بیت اللہ جوڑ کتا۔ اے یک معنی ایں۔ تو دگہ معنی ہمشیں کہ اے اولی یعنی لوگ نہ ایں درستیں لوگانی تہا، بلکہ اے اللہ لوگانی تہا اولی لوگ ایں۔ یعنی اللہ عبادت جاگہانی تہا، مسیتانی تہا اولی مسیت، اولی لوگ عبادت ءِ آ چی ایں؟ اے بیت اللہ ایں کہ اللہ تعالی جوڑ کتا، کعبۃ اللہ ایں، مسجد حرام، اے اللہ جوڑ کتا۔ اور پدا اللہ جل جلالہ گوشی کہ اے کیا جوڑ کتا؟ اللہ جل جلالہ۔ ایشی جوڑ کنوک اللہ رب العالمین ایں۔ فرمائنی ہما کہ ببکہ، بکہ ءِ تہا ایں۔ یا لوگ کجا ایں؟ بکہ۔ بکہ یعنی مکہ۔ تو عربانی توکا یا لہجہ ہمشیں کہ آ میم جاگہ بے ہوانا، میم جاگہ بے ہوانا، یعنی بکہ گوشنتی۔ اور مکہ ہم گوشاں، معروف تریں، مشہور تریں مکہ ایں۔ تو اللہ تعالی اے ذکر کتا، دوئینانی ذکر کتا اللہ جل جلالہ۔ مکہ مبارک ءِ باز نام ایں۔ یکے مکہ ایں، یکے بکہ ایں، یکے مسجد الحرام ایں، یکے بیت اللہ ایں، یکے کعبۃ اللہ ایں۔ ہمے پیما یکے ام القریٰ ایں، ہاں، یکے بلد الامین ایں۔ اے درو اللہ رب العالمین ءَ ذکر کتگا۔ تو اے عظیمیں لوگ ءِ بازیں عظیمیں نام ایں۔ اور اے کجا ایں؟ ببکہ۔ اچھا، دگہ معنی ایشی ایش ایں کہ بکہ ہمے جاگہ کہ بیت جند بنتا، ہمے جاگہ نام ایں۔ اور مکہ اے دگہ نام ایں۔ مکہ اے دگہ حرم ءِ نام ایں اور ہمے جاگہ جند ٹکر کہ بیت بنتا، جوڑ بیتا، ہمشی ءَ بکہ گوشنت۔ اے ہوں صحابہ کراماں چہ ہستیں روایت۔ تو المہم ہمشیں کہ مکہ ہم گوشگ بی اور بکہ ہم گوشگ بی۔ اے اللہ اے عظیمیں لوگ کہ عبادت واسطہ اولی لوگ ایں، اے یک آئی فضیلت ایں۔ اول تری لوگ کہ اللہ عبادت واسطہ پیسرا مردم عبادت کتا تو لوگانی تہا۔ پیسرا مردم عبادت کتا وتی لوگانی تہا مثلاً۔ تو اے مسجد و عبادت واسطہ خاص اولی اے بیت اللہ ایں۔ اے آئی بلاہیں فضیلت ایں۔ دومی اللہ تعالی گوشی مبارکاً۔ اے بیت اللہ، اے لوگ اللہ ءِ مبارکیں لوگے۔ اشی توکا خیر و برکت سک باز ایں۔ خیر و برکت سک باز ایں۔ اشی خیر و برکت دنیائی ہوں اور آخرت ہوں ہستاں۔ دنیائی خیر و برکت ہستیں، اے بیت اللہ ءِ، اور آخرت ہم خیر و برکت ہستیں۔ انسان کہ اودا رو بیت اللہ ءِ، اے برکات ایں کہ انسان گناہ درو معاف باں۔ او اود عبادت سک باز ایں، یک عبادت سک باز بی، انشاءاللہ دیما حدیث کیت ایں۔ وہدی للعالمین، اور اللہ تعالی گوشی دگہ صفت اے بکہ ءِ، اے اللہ ءِ لوگ ءِ، ہمشیں کہ ہدایت ایں للعالمین، پوریں جہانانی واسطہ، پوریں جہانانی واسطہ اے ہدایت ایں۔ کہ ادا ہدایت و روشنی اور صحیح راہ معلوم بیت۔ اور ہمے پیما ہدایت اللہ ءِ قدرتانی، اے ہدایت انسان اللہ ءِ توحید نیمگا، اے ہدایت اللہ رب العالمین عظیم مہربانیانی نیمگا کہ مردم وقت ایشی گندی اللہ ءِ مہربانیاں، اللہ ءِ نعمتاں، اللہ ءِ فضلاں یاد کن۔ فیہ آیات، دگہ اللہ تعالی گوشی، اے بیت اللہ چی ہستیں؟ فیہ آیات، اے بیت اللہ مزنیں نشانی ہا، اے کعبہ ءَ مزنیں نشانی است کہ آیات بینات، واضحیں، صافیں آیات، نشانی اے بیت اللہ ءِ تہا اللہ ایر کتا۔ بازیں نشانیاں، لہتے نشانی علمی نشانیاں، اللہ ءِ قدرتانی نشانیاں، اللہ ءِ عظیم مہربانی نشانیاں، اللہ ءِ علم نشانی کہ اللہ چون عظیم زانتکار، عظیم قدرت والا، عظیم رحمت والا، فضل و کرم احسان والا۔ اے چیزیں نشانی ہستیں اور دگہ ظاہر نشانی اش توکا۔ یک نشانی آہانی توکا اللہ تعالی بیان کا مقام ابراہیم۔ ادا مقام ابراہیم ہستیں علیہ الصلوۃ والسلام۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام ذکر خاصتاً اللہ ذکر کو ادا، پرچی کہ یہود و نصارا و اے حتیٰ کہ مشرکین اے درستاں گو کہ ما ابراہیم علیہ السلام دین رندا ایں، ما ابراہیم علیہ السلام پیروکار ایں، ما ابراہیم دین زیر ایں علیہ الصلوۃ والسلام۔ تو اللہ تعالی ادا ابراہیم علیہ السلام ذکر کو، فیہ مقام ابراہیم، ابراہیم علیہ السلام مقام و جاگہ استیں۔ اے مقام چہ مراد چی ہیں؟ دو معنی اشی۔ یک معنی اشی ہما جاگہ کہ ابراہیم علیہ السلام ہما سنگ سرا کہ اوشتاتا بیت اللہ بنائینتا۔ آ زمانگا کدین؟ اے بلاہیں اللہ نشانی۔ اور پدا ہمے سنگ کہ ای سرا اوشتاتا، اے نشان بیتا، پادانی نشان۔ و ما شما ہر کس کہ شتگیں عمرہ اور حجہ، ہمدا مقام ابراہیم کہ ہستیں، بیت اللہ دروازگے پیسرا اے جاگہ مقام ابراہیم، اے سنگ بیت اللہ گوں ہور بیتا، بیت اللہ گوں ہور بیتا دیوالا۔ عمر رضی اللہ تعالی عنہ پشتا کو کمو۔ پرچی کہ ادا نے، ادا ہر کس اللہ تعالی پدا حکم داں کہ مقام ابراہیم ءَ نماز بوانے، مقام ابراہیم ءَ نماز بوانے۔ اگاں اے بیت اللہ زیادہ نزدیکا بتیں، دیوال ٹچ بتیں، بازیں مشکل ہستا، ہنی انگا مشکلیں، ہنی انگا رش و مشکلیں اود نماز وانگ۔ تو اگاں ہنگا بیت اللہ ٹچ بتیں گو گیشتر چنا، چمست عمر رضی اللہ تعالی عنہ کم کے پشتا کنزیں، ہمیں جاگہ کہ ہنی ایریں۔ تو اے مقام ابراہیم اللہ بلاہیں نشانی عظیم ہے۔ یعنی سنگ سرا اوشتاتا، سنگ چونیں ترندیں چیزے، بلے ہنگا آ پادانی نشان ابراہیم علیہ الصلوۃ والسلام در روچ مرچیگا آ موجود ہیں۔ یک معنی ہمشی، یک مقام ابراہیم چہ مراد یک معنی اشیں کہ ہرچی کہ بیت اللہ حج مکہ مشاعراں عبادت جاگہاں، یعنی حج منائیں، مزدلفائیں، عرفات، ادرو مقام ابراہیم، ادرو مقام ابراہیم، ادرو اللہ مزن مزن نشانیاں۔ دیما فرمائنی اللہ جل جلالہ، اے بیت اللہ دگہ صفت ہمشی، من دخلہ کان آمنا۔ اے بیت اللہ ہر کس کہ اے بیت اللہ پتریت، روتیں، آ امن توکائیں۔ اللہ تعالی بیت اللہ مکہ مکرمہ امن جاگہ کتا۔ ایہوں اللہ بلاہیں نشانی من واجہ۔ پیسرا مشرکین دورا، حتی کہ کفارانی دورا، نبی صلی اللہ علیہ وسلم دورا، آ ٹیما کفارانی دست آیا، مشرکانی دست آیا، نبی صلی اللہ علیہ وسلم دستا نہ مسلمانانی، بلے پدا ہم امن جاگہ۔ پدا ہم اللہ تعالی مشرکانی ہوں، کفارانی ہوں دلا داتگا کہ آہاں وتی ہما قاتل کہ مردمے کشتگی، براتے آئی کشتگی، پت آئی کشتگی، ہمے قاتل اگاں بیت اللہ اتکا حج کتا، عمرہ کتا، مثلاً بیت اللہ توکا پترتا، آہاں نجتا۔ یعنی ہمینچو آہاں احترام کتا۔ مکہ مشرکہ ہمینچو بیت اللہ احترام کتا۔ تو ادا ذکر کنگ مقصد ہمشی کہ مردم ای چیزاں احساس بکن۔ اودا کہ رو ای چیزاں باید بزانت کہ مکہ امن جاگہ ہیں، مکہ ایمنی جاگہ ہیں۔ اور اللہ تعالی قرآن مجید تا احسان فرمائنی، وآمنہم من خوف، کہ اللہ تعالی امن داتگاں، خوف ترس ہچ نیست۔ تو ای من دخلہ کان آمنا، یکے ہمشی کہ اللہ تعالی مشرکانی دلاں امن، ای چیز آئی دوستی، محبت بیت اللہ مان کتا، اور حتی کہ مسلمانانی گیشتر بی بایدیں۔ اور دومی ہمشی کہ ہر کس ادا پترت، آئی بایدیں ہچ کنگ مبی، آئی بایدیں ہچ کنگ، حتی کہ بعضی علماء گوشی مثلاً اگاں یکے قتل کتا، یکے دزی کتا، یہ حکم چی شریعت ہما حد نافذ بائی سرا۔ تو یہ حد وقتی کہ آ توکا پتری حد نافذ مکن۔ حد نافذ مکن، اودا مثلاً کشگ مبی، دست گڈگ مبی، شراب حد کہ است نافذ مبی، بلکہ ڈنا در کنگ بی۔ ڈنا در کنگ، پرچی کہ اللہ تعالی گوشی، من دخلہ کان آمنا۔ ہر کس ادا پترت، ہر وڑے نے بی، بلے امن توکائیں۔ لے امن توکائیں۔ تو دیما اللہ تعالی فرمانی، وللہ علی الناس حج البیت، اے بیت اللہ خصوصیت اللہ بیان کتا۔ اولی لوگ ایں، خیر و برکت ما، اور ہمیں پیما ہدایت ایں، اس کو بلائیں نشانی ہستے۔ ہر کس کہ پتری امن تہا ایں، اے پنچ چیزاں اللہ تعالی اے آیت ذکر کتا۔ پدا اللہ تعالی گوشی، وللہ علی الناس حج البیت، نی مردمانی سرا حج بیت اللہ فرض ایں۔ حج بیت اللہ اے فرض ایں۔ انچو کہ ما پیسرا گوشت، قرآن مجید بازیں آیات اور اللہ رب العالمین رسول صلی اللہ علیہ وسلم بازیں احادیث مبارکیں اور علماء درستانی اجماع امت ایں، یعنی حج دین اسلام رکن ایں، دین اسلام رکن ایں۔ یعنی ہر کس اے فرضیت آئیگا دلا شک بہ بی، اوشی حج فرض نہ ایں، اوشی حج فرض نہ ایں، حج رکن نہ ایں، آ چی بی؟ کفر توکا رو، آ مسلمان گوشگ نہ بی۔ پرچی کہ حج اجماعی طورا رکن ایں اور اس طرح ایمان آرگ لازم ایں۔ اور اے ظاہر رکن ایں، ایشی ہر کس کسان مزن درست زاننت۔ تو اللہ جل جلالہ فرمائنی، للہ علی الناس حج البیت من استطاع، حج بیت اللہ مردمانی سرا حج کنگ فرض ایں۔ اے حج کنگ فرض ایں، علامہ ابن قیم گوشی، اے فرض عین ایں، اے ہر کس سرا فرض ایں۔ یکی کہ عاقل بالغ مسلمان ایں، یعنی ہر مسلمان کہ عاقل و بالغ بی، آئی سرا فرض ایں۔ نو ما اللہ تعالی دیما گوشی، من استطاع الیہ سبیلا، ہر کسا کہ گنجائش ہے۔ تو ابن قیم رحمۃ اللہ علیہ گوشی، اے ہر کس سرا فرض ایں، بلے ہر کسا گنجائش ہے، آ کنتے۔ ہر کسا گنجائش نے، آئی سرا ہوں فرض ایں، اگاں گنجائش بی بکنتے۔ اے نہ کہ فرض کفایہ ہی نہیں کہ مثلاً لہتے اگاں مسلمان حج کو آدگرا معاف ہے، نہ۔ درستانی سرا اے فرض ہست، فرض عین ایں، بلے ہر کسا ہما شرطانی مطابقا، گنجائش مطابقا۔ تو اے عظیم رکن منی واجہ و عزیزاں، اور ما عظیم جاگہی آ رویں۔ چمو واسطہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت، نے اے بجا اشتوکا حج بیت اللہ، ای فضیلت باز حساب آئیں۔ یکی ہمشے اللہ رکن کتا دین اسلام ایں۔ دومی ہمشے کہ اے عظیم ماہ کہ حج ماہ، محترم ماہ، اے ماہانی توکا ایں۔ سیمی ہمشے حج جاگہ، ہما جاگہ کہ حج بی آ دنیا افضل ترین و شترین جاگہ۔ یعنی اے وڑیں عظیم مقام، اے وڑیں عظیم عبادت وقتی یک جاگہ بی، اے بلائیں خوش نصیبی۔ چمو واسطہ مردم کوشش بکن وتی زندگیا کہ حج بکن، عمرہ بکن، اے جاگہ بایدیں بروتیں۔ بلکہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، اور اشی ہر قدم انسان کہ چست کن، ہرچ گامے کہ چست کن، اللہ تعالی آئیا، آئی درجہ بلند، برز کنگا ایں جنتا۔ آئی واسطہ یا نیکی لکھگ بی، آئی گناہ معاف بی۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، ہر کا طواف کن بیت اللہ، آئی بزاں یک غلام آزاد کو، یک غلام، یک مولد آزاد کو بنو اسماعیل چے۔ اور ہمیں پیما نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ مکہ توکا نماز وانگ مکہ بیت اللہ یا، آ یک نماز لک نماز ثواب ہے۔ یک نماز لک نماز، یعنی لک نماز چچو سال بی؟ شما شو انداز جتا، ما شما پنچ نماز وانے روچے شپ۔ یک روچے پنچ نمازاں، دو روچے 10 باں، سمجھے نا؟ ماہی بجنے ما شمائی، سالی بجنے۔ یعنی یک ظہر نماز یک انسان اود بوانی بیت اللہ یا، آئی لک نماز ثواب، بزاں آئی لک نماز ونت۔ تو لک نماز اگاں ما عمر لحاظا، سال لحاظا بجنے، اے لکے نماز 55 سال نماز ہے۔ یعنی چچکے بلائیں فضیلت ہے۔ اے لکے نماز صرف یک ظہر نماز وانے، 55 سال تو بزاں نماز ونت۔ اے عظیم ہے۔ اے صرف یک نماز ہے۔ دو نماز چچو باں؟ 55، 55۔ سہ نماز چچو باں؟ چار ہے، پنچ ہے۔ پنچ ہے نا، بجنے تقریباً 277 سال۔ مردم زندگ نہ بی۔ یعنی صرف یک روچی شپے نماز اودا مردم بوانی، آئی 277 سال ہے، یعنی نماز ثواب رسی۔ چچکے بلائیں فضیلت ہے، چچکے بلائیں مز ہے۔ یعنی یک بلائیں عمرے انسان کہ ڈبل برسی آئیا، آ صرف یک روچے رو نماز وانی اودا۔ چہ جائے کہ انسان ہفتگی رو عمرہ کن، چہ جائے کہ مردم پدا حجا روتیں، حج جدا فضیلت، آئی ثواب، آئی مز کہ ہستے ہستا۔ اور ہمیں پیما عرفہ یا روے، اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیت کہ گیشتر اللہ تعالی آ روچ جہنم مردم آزاد کن۔ یعنی دگہ چی انسان لوٹی کہ عرفہ میدان بی اور اللہ تعالی اے روچا ترا جہنم چہ آزاد بکن، یعنی اے مسلمان نے دوزہا نہ روتے۔ چہ تو بلاہیں فضیلت چے بی؟ ہمے پیم منائیں، منایا انسان روتے، اے درو اللہ شعائراں، اے درو اللہ عظیم نشانیاں۔ اودا پس کشی، اودا وتی سرا چین تراشیت۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم آئی واسطہ دعا کو۔ یعنی ایک سر چنگ یک چین عام چیز ما شما سمجھے آیا۔ بل ای ہوں ترا اجر و ثواب رسی، اشی ہوں ترا اجر و ثواب ہے۔ بلکہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائند کہ اللہ رب العالمین ہما مردم کہ وتی سران سایاں، اللہ آہی مغفرتا بکن۔ کئی دعائیں؟ نبی صلی اللہ علیہ وسلم۔ نبی صلی اللہ علیہ وسلم دعائیں، آئی مغفرت بی۔ یعنی ہما کہ سرا وتیگا سائیت، سئے برا واجہ ہما کہ سر سائیت، آئی واسطہ دعا کو۔ اور بعد چارمی رندا واجہ کو ہما کہ سرا چنت، آئی واسطہ ہوں اللہ تعالی نبی صلی اللہ علیہ وسلم دعا کو۔ یعنی فضیلت چیئیں گیشتر کہ مردم سرا بسائیت۔ حج سرا بسائی، ہمے پیم عمرہ گیشتر فضیلت ہمشی سرا بسائی۔ تو ای ہوں اجر و ثواب انسان واسطہ۔ یعنی حج عظیم اجر، عظیم ثواب، اور گیشتر مردم کوشش بکن کہ اے وڑیں جاگہ، خاصتاً ما شمائی مسلمان کے برات میں واجہ کہ خلیج نشتگیں، ما یعنی افسوس بہ انسانا کہ وقتے کہ اشکاں کہ ادا خلیج ما نشتگیں و ہنگا ما لہتے مردم عمرہ ہوں نہ کتا، چچو وہد گوستا، چچو سال گوستا، یعنی وترا محروم کنگے، اے موقع انسانا نہ رسی۔ اوت کے دمانا انسان روتے۔ تو اے بلائیں 100، 200 سال ثواب یک روچے کہ رسی انسانا، آئی مردم محروم بی، اے بلائیں محرومی ہے۔ تو مس کوشش ہمیں بی کہ انسان لازم اے جاگہاں بروتے، عمرہ واسطہ، حج واسطہ۔ اللہ رب العالمین عمل توفیق بدا۔ صلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔